بسم اللہ الرحمن الرحیم۔ شرفداریں چاروکاں، گوشداروکاں، اشکنوکاں، من اسلم تگرانی، پروگرام ایمنی بنہشت گوں گوادر سٹی نیوز ءِ سنگتانی ہمراہی ءَ شنگ و تالان بیگا ایں۔ بلے اے وقتا ما نوکتریں موضوع، یک سرحالے سرا گپ جناں، آ سرحال ایں وہد ءِ ارزشت۔ مڑداراں، وہد ءِ ارزشت زانگ ءَ آئی ءِ پوہ بوگ سک اژدری و المی ایں۔ ہما راجاں دیمروی کتا کہ آہانا را وہد ءَ را ارزشت داتا و وہد ءَ را آ راجانا برتگ و آپسری سر کتا۔ ہمایاں کہ وہد ءِ قدر شرپ نہ کتا، وہد آہانی دستا در اتکا۔ قرآن ءَ پہ وہد ءَ بازیں لبز و آیات کارمرز کتا، برے ہدایا زمانگ و وہد ءِ سوگند وارتا، والعصر، برے چاشت ءِ وہد ءِ سوگندی وارتا، والضحی، جاگہے شپ ءِ سوگندی وارتا، واللیل اذا یغشی، و برے روچ ءِ سوگندی وارتا، والنہار اذا تجلی، بندگی ءَ گوں وہد ءَ بندوک کتا۔ مڑدار، نماز ہما وہد ءَ بوت کن کہ آئی ءِ وہد بہ بی۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، سورہ نساء ءِ 103می آیات ایں کہ بے شک نماز مومنانی سرا ٹہینتگیں وہد ءَ فرض کنگ بیتا۔ روچگ ہما وہد ءَ فرض بی کہ رمضان کیت۔ اللہ ءِ رسول ءِ گوشتنیں، چار چیزاں چہ چار چیزانی آیگا پیسر گنج بزان۔ اولی زند ءَ چہ مرگ ءَ پیسر۔ اے زندگی کہ منا ترا رستا، اشی ءَ مرگ ءَ چہ پیسر تر غنیمت بزان۔ دز الوتی ءَ چہ دزگٹی ءَ پیسر، انی تو پارگ ئے، اشی ءَ چہ پیش کہ تو دزگٹ بہ بئے، اشی ءَ را ہم گنج بزان۔ سیمی جان سلامتی ءَ چہ نادراہی ءَ پیسر، انی اللہ ترا سلامتی داتا۔ یک تو بیمار بسترانی سرا بنارے، بلکہ وتی جان دراہی ءَ کسیں پہ وتا کسیں غنیمتی بزان۔ چارمی ورنائی ءَ چہ پیسر، ورنائی ءَ چہ پیری ءَ پیسر، آ روچ ءَ پیسر کہ ترا پیر بہ بئے، وتی ورنائی ءِ کسیں قدر ءَ بکن۔ اے چاریں چیزاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ چار چیزاں، چار چیزانی آیگا پیسر گنج بزان، یکے زند ءَ چہ مرگ ءَ پیسر، دومی پارگی ءَ چہ دزگٹی ءَ چہ پیسر، جان سلامتی ءَ چہ نادراہی ءَ پیسر، و چارمی ورنائی ءَ چہ پیری ءَ پیسر۔ مڑداراں، بلوچاں وہد ءِ سرا بازیں بتل جتا۔ چوش کہ مرچیگیں کارا پہ باندات ءِ اوستا یل مدے۔ ہما مردماں وہد ءِ ارزشت ءَ سرپد بوتا، پوہ بوتا، آ ہمک کاراں وتی گیگ و گومکاں و پہ درورا انوں تئی وانگ ءِ وہدیں، کار ءِ وہدیں و بگندئے باندا تئی ذہن کنٹ بہ بی یا کہ ہاٹیگ توان، ترا پیری، ترا نادراہی، جان سلامتی کہ استیں ترا وہد مرسی۔ مڑداراں، ہمے رنگا مرچیگیں کارا مرچی بکن۔ بلوچا گوشتگ کہ مرچیگیں کارا مرچی بکن۔ مردم وتی وہدا شر الکاپیا گوازینیت و بلوچا گوشتگ کہ وہدا را آپ و آسا ہم مجن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتنی، دنیا ءِ دوستیگی نعمت، دنیا ءِ دوستیگی نعمت دواں، یکی جان سلامتی و دومیگی پارگیں وہد۔ اے وہد کہ مرچی ترا دستا انت، اے کہ استیں، اشی ءَ را کسے قیمتی جوڑ بکن۔ ہمے رنگ ءَ عبداللہ بن مسعود یک جلیل القدر صحابی ءَ گوشی کہ من ہما روچ ءَ سک باز تکانسر باں کہ نیکی مکناں، پرچا کہ وہد منی دستا درایان و روان انت۔ منی وتی جند ہما روچ ءَ کہ من چیزی یک نہ واناں، یک نبشتہ نہ کناں، گوشتگ کہ من سک باز تکانسر باں۔ یعنی ہمے سرپد باں کہ وقت منی دستا کسیں درتکا۔ اے شپ روچانی گوزگ، تئی زند ءِ روچانی کم بوگ انت، پمیشکا ترا کار کنگی۔ دنیا ءِ نامداریں مردماں وہد ءِ قدر مہ کتیں، گڑا اے جاہ ءَ، اے مقامانی اتک و سر نہ بیتگ اتاں۔ مڑداراں، مصر ءِ نامی نبشتہ کار نجیب محفوظ گوشی کہ من روچی 5 گھنٹہ را ونتا و نبشتہ کتا و نی آ نوبل ءَ اتک و سر بیتا۔ مڑداراں، وہد دنیا ءِ مستریں دولتیں و مستریں سلاہیں۔ مزنیں مردمانی گورا وقتے کہ تو روگ بلوٹے، گڑا اودا درستاں چہ پیسر تر ترا کسیں وہد گرگ کپی، نی کسے تو آ مردمانی کرا سر بیت کت کنے۔ سیاستدانی بشر، اگاں ڈاکٹری بشر، اگاں فلاسفری بشر، دنیا ءِ کجام یک بلاہیں مردمے بہ بی۔ مڑداراں، شیخ سعدی ءَ وشیں قولے گوشتا کہ در جوانی توبہ کردن شیوہ پیغمبری، وقت پیری گرک ظالم می‌شود پہریزگار۔ مڑدار، امام غزالی کہ آئی اخلاقیات سرا بہترین کتاب نبشتہ کتا، آ گوشی کہ دنیا ہمینچو کار کہ استاں، آ سئے تہرے بنت، آ سئے قسمے گاں کہ آنی تہا یک تہریا نپسیت و ماں، دومی تہر ءِ کار ءَ تاوان و سیمی تہر ءِ کار ءَ کنگ ءَ نہ کہ نپ مان، نہ کہ تاوان، بزاں کہ بیکاریں، بزاں کہ بیکاریں کار۔ بزاں کہ ہما کہ تاوان دنت، المی گپے چرائی ءَ وتا پہریزگی۔ اگاں گوں ہورتی ءَ بچارئے، سیمی تہر ءَ نقص و تاوان مان، پرچا کہ تو ایشی ءِ تہا وتی وہد ءَ ببا دئے، وتی وہد ءَ فضول گوازینئے۔ گڑا اے ہم پہ تئی واسطہ کہ ہر ہما کار کہ تئی وہد ءَ فضول بگوازینی، امام غزالی گوشی کہ آ منی نزدیک ءَ کہ استیں آ ہم بیکاریں کارے کہ تئی آئی ءَ را وہد فضول گوازین۔ باز مردم گوشی کہ ما وتی وقت ءَ را دکا دائیں یا کہ وقت ءَ ٹیم پاس کناں۔ امام غزالی گوشی کہ آ مردم ہم بیکاریں مردمے۔ گڑا ہمے وہد ءَ ببا دیگ، وہد ءِ ببا دیگ یک بلائیں تاوانے۔ انسان باید ایں وتی بیکاریں وہد ءَ زوالیں چیزاں وتی وقت ءَ مگوازینی۔ امام رازی ءِ گوشگ کہ منی ہما وہد کہ پہ ورگ و نوشگ گوستگ، آئی ءِ سرا من افسوز ایں کہ آ وہد ءَ من نہ ونتاں۔ مڑاداراں، ما بجیڑیں مئے شپ و روچ چون گوزگایاں۔ وہد ءِ قدرتاں آ مردم زانتاں، وہد ءِ قدر ءَ آ مردم زاناں کہ آہاں وتی وہد گوں فضولیں کاراں نہ گوازینتہ۔ عامر بن قیس یکے ءَ گوشت کہ بیا مرچی من تو وش گپی کنیں، وتی وہد ءَ تیلینیں۔ آئی ءَ پسو دات، گڑا روچ ءَ ہم نادین۔ یعنی روچ ءَ ہم نادین، بزاں کہ روچ ءَ واتر نہ کن، گڑا ما وتی وہد ءَ پرچا گوں بیکاری ءَ ہشکیں نندگ ءَ بگوازینیں۔ مڑاداراں گوشنت کہ امام بخاری یک رندے نوشتہ کنگ ءِ میان ءَ قلم پروشی توارے پر جت کہ منا یک دیناری ءَ نوکیں قلمے کئے داں۔ دیناری پہ قلمی ءَ بازیں، سک بازیں، بلے وہد ءِ گوزگ ءَ آئی ءَ تور ات، پرچا کہ نبشتہ کنگ ءِ ہما تورے، ہما رشت کہ آ پروشی، ایشی ءَ را نبشتہ کارے شتر سرپد بوت کنت، شتر زانت۔ مڑاداراں، وہد زمانگ ءِ ارواہ انت۔ وہد سہر و تلاہے، وہد تئی علم و زانت ءِ بنچمگ انت، وہد عمل انت، وہد یک تیز رواجیں شہکورے، وہد ءِ قدر کنگی انت و پہ وتی وہد ءَ نمیران کنگ ءَ شریں کرد پیش دارگی انت، علم دربرگی انت، تیز رواجیں وہد ءَ گوں ہمگام بیگی انت۔ اگاں تو وہد ءَ را ارزشت نہ دات، تو پشت کپئے، پدا در اتک نہ کنئے۔ مڑاداراں، اے وقت کہ استیں، آ سائنس و ٹیکنالوجی ءِ وقت انت۔ باید انت ما سائنس و ٹیکنالوجی ءِ وہد ءَ را کہ استیں ہم وتارا پشت گیجگ ءِ جہد ءَ مہ کنیں۔ و منی ورنایاں، منی گوشداروکاں، منی ہمبلاں، ہر ہما مردم کہ من گوش داری، منی گوں آئی ءَ گوں دزبندی ہمشیں، گوں کلام ہمشیں کہ وتی وہد ءَ را آپ و آس ءَ را مجاں، وتی وہد ءَ را کار بند۔ او وہد بستار ءَ پوہ بی و سرپد بی، ایشی ءَ پہ الکاپی ءَ کارمرز بکن۔ ہمک سرپدیں مردم انسان ءِ ضرورت ءُ لوٹ ہمشیں کہ آ وتی وقت ءَ را شر کارمرز کن۔ وہد خدائے داتگیں ہما گنج و نعمت انت کہ ازگار و نیزگاراں دوئیں یک وڑا حساب انت۔ قرآن ءِ تہا زمانگ ءَ شپ و روچانی ہمراہی ءَ بازیں وہدانی سوگند وارتہ۔ اے قسم و سوگندانی ورگ ءِ متاع و مقصد ہم ہمش انت کہ وہد و نپ و سیتانی نیمگ ءَ وتا دلگوش بکن۔ اسلام ءِ ہمک عمل گوں وہد ءَ بندوکیں۔ وہد تئی دست ءَ در ات۔ ہما نماز کہ قضا بوت، روچگی ہم سال یک رندے، حج یک خاصیں روچ ءَ، سرجمیں سال ءَ تو عرفات ءِ پٹ ءَ تر و گرد بکنے، بلے تئی حج قبول نہ بیت۔ مڑاداراں، اسلام ءَ وہد ءَ باز ارزشت داتا۔ اللہ ءِ رسول ءَ ہمک روچ گوشت کہ چہ شما اگاں کسے مروچی شریں کارے کت کن، گڑا بکنت ئے، پرچا کہ روچ پدا واتر نہ کن، مرچی وتی شریں کار ءَ مرچی بکن۔ مڑاداراں، انچو گوشنت کہ ابن جوزی ءَ وتی چک ءَ را یک پنت نامگے نبشتہ کت کہ چشا منی زہگ، زندمان ءِ لہتیں ادارانی نام انت، زندمان ہمک گوشتگیں ساہ و گنج خداوندی انت، ہمک دمک، ہمک ساعت ءِ قدرا بکن کہ باندات ءَ وتا مڈوبار کہ من پہ وتا ہچ نہ کو، ہمک قطرہ شریں کار بکن و شریں کاراں بگوازین و بیکاریں و فضولیں کار وتارا دیر بدار و وتی ہمک گاما گوں وہدا بچار و ایر بکن۔ مڑاداراں، ہر مردم ءَ کہ وہد ءِ قدر کتا، وہد ءَ را آئی ءَ فائدہ چست کتا، تو آ مردم کہ استیں مرچی آنی جاہ و نفع بچار۔ و ہر مردم ءَ کہ وہد ءِ قدر نہ زانتا، وہد ءَ را ہم کہ استیں آئی ءِ قدر نہ کتا۔ اگاں راستی ءَ بچارے، انسان ءِ ذمہ واری ءَ بازیں کہ وہد باز کم انت۔ انسان ءِ باندات رہن انت۔ انسان ءِ باندات چون رہن انت؟ وہد ہما زمین انت کہ آئی ءَ ننگار دئے، آ ہمک وڑیں نیوگ و پل رودینی، اگاں آئی ءَ دست مجنے، شینز بندی، سورگ گراں آئی ءَ سول و ڈنگر آئی ءَ وتی وڑا کناں۔ مڑاداراں، وہد یک سہرے، بلے ہما مردمانی واسطہ کہ ایشی کارمرزی ءَ الکاپ ءَ کناں، ہما مردم کہ پاک و پلگاراں، جوانیں پگر و مارشتانی ہدابنداں، شریں لیکہ و کردانی واہنداں، پہ آہاں وہد ءِ زوال کنگ سرانی برگ ءِ درور انت۔ پرچا کہ پہ آہاں وہد زندگی انت، انسان ءَ سوچ و پکر کنگی انت کہ آ اے دنیا ءَ پرچا اتکا، بوتن ءَ بگر دانکہ آسرا اے کم وہد انت۔ سہر اگاں دست ءَ بروت، اتکاں چہ پیسریگیں سہراں گیشتر شوہازت کت کن، بلے وہد کہ استیں، وقتے کہ دست ءَ شت، وہد سہرے نہ انت، نیکہ میراثے کہ پدا تو آئی ءَ را شوہازت کت بکنے۔ مڑاداراں، وہد تئی گورا چوش کہ تئی آژناگیں مردمے وتی گداں مٹ کنت و کیت و وتی ہمراہیں بازیں ٹیکی کاری، بلے ما آئی ءَ دچار نہ کپیں، آ گوں ٹیکیاں واتر کنت و روت و پدا ہچبر نیت۔ یک مثالے، ہمک سہب ءَ پہ ما نوکیں گنجے گونے، پہ ما آہانی روگ، پہ ما آہانی زورگ نزانیں، پدا پشومانی کیت، ہچ درد ءِ دوا نہ بیت۔ مڑاداراں، بیا وتی فضولیں کاراں نیمگ ءَ وتارا دستکش بیں و وتی وقت ءَ را شریں کارانی نیمگ ءَ گوازینگ ءِ جہد ءَ کنیں۔ مڑاداراں، انچو کہ بلوچ ءَ گوشتہ کہ مروچیگیں کارا پہ باندا یل مدے، راستی ایش انت کہ وہد ءَ را آپ و آس ءَ جنگی نہ انت، یک حسابے ءَ وتکشی وقت ءِ ہراب گوازینگ۔ وتکشی انسان ءَ چہ زند ءَ زبہر کن۔ اگاں تو یک مردمے ءَ بگوشے کہ تئی عمر ءَ بیا 10 و 5 سال سر چناں، گڑا سک پدرد بی، بلے آ وتی عمر ءَ وتی دستاں ببا دیگا انت۔ بلے ہمے ببا دیگا ہچ چک و پد نہ بی۔ وہد ءَ پہ بیکار گوازینگ وتی عمر ءِ کم کنگ انت۔ بیکاریں مردم ءِ پگر و مارگ بیکار بنت۔ ہر سلکاریانی کنوک پارگیں مردم باں۔ مڑاداراں، بیکاریں مردمانی سرا بلوچاں بازیں بتل گوشتہ، بلوچاں گوشتہ کہ اسی شیطان سوار انت۔ پمیشکا وہد ہما دولت انت کہ ہمینچک تو ایشی قدر ءَ کن ئے، ہمینچک ترا دیما بارت، ہمینچک ترا پلگاری، تئی جم کتگیں ہما مال انت کہ آئی ءَ پہ الکاپی ہرچ کنگ پہ تو سوبمندی ءِ چیدگیں۔ مڑاداراں گوشنت کہ وہد ظالم و زوراکے، داناک ہما انت کہ آ وہد ءَ وتی دست ءَ را کاریت۔ انسان ءِ درستاں چہ مستریں سرمایہ آئی ءِ وہد انت، پمیشکا پہ آئی ءَ دلگوش گور کنگی انت۔ چوش مہ بیت کہ باندا آئی ءِ چم، آئی ءِ مارگ، آئی ءِ پگر آئی ءَ را جواب بدیاں و پدا کہ استیں بید و پشومانی ءَ ہچ چیز تئی درد ءَ میت۔ مڑاداراں، بیا وقت ءِ قدر ءَ کنیں و وقت ءَ را کہ استیں وتی فضول نہ گوازینیں و وقت ءَ را وتی آپ و آس ءَ نہ جنیں۔ گوں ہمے دانکاں منا گوادر سٹی نیوز ءِ سنگتاں موکل بدیے۔ اللہ ءِ مہر۔